شہیدانی درگاہ۔ من آں کیا بلوچ۔ مرچی ما شہید آگا عابد شاہ ءِ 11می سالروچ ءِ درگت ءَ آئی ءِ سنگت نبی بلوچ ءُ ڈاکٹر جلال بلوچ ءَ شہید آگا عابد شاہ ءِ زند ءُ سیاسی کرد ءِ درگت ءَ جست ءُ پرس کنیں۔ بیا اے بندات ءَ نبی بلوچ ءَ ءُ پدا ڈاکٹر جلال بلوچ ءَ آئی ءِ سیاسی زند ءُ کرد ءِ بارہ ءَ جست ءُ پرس کنیں۔ منتوار۔ کل ءَ پیش ریڈیو زرمبش ءِ سنگتانی منت ءَ گریں کہ آیاں اے مرچی ئیں روچ ءِ مناسبت ءَ مارا گپ جنگ ءِ موقع داتا۔ مرچی ئیں روچ ہما سنگت ءِ روچے، ہما عظیمیں سنگت کہ آئی ءِ گوما ما چار روچ پند برتا، چار روچ وہد گوازینتا، بزاں شہید آگا عابد شاہ بلوچ۔ شہید آگا عابد شاہ ءِ زندگی ءِ سرا ما اگاں تران بکناں ءُ آئی بارہ ءَ اگاں ما ہبر بکناں، شاید ٹائم کم بہ بی، بلکہ ما ہچو گوشت مہ کناں۔ پرچا کہ شہید آگا عابد شاہ ءِ ہما قربانی، آئی ہما کنٹریبیوشن، آئی ہما اسٹرگل پہ بلوچ راج ءَ، پہ بلوچ جہد ءَ بوتا۔ آگا عابد شاہ اولی رندا ما 2004 ءَ بی ایس او متحدہ ءِ کونسل سیشن ءَ دیتگ ءَ، گڑا ہودا پنجگور ءَ مئے کہ کونسل سیشن بوگا، آئی ءَ مارا سک باز، مطلب ایشی مئے سک باز خیالے داشت، مارا سک باز دلبڈی دات۔ اولی رندا اے مرد ما دیت لاگریں، گڑا آئی ءَ کمٹمنٹ دی کہ کونسلرانی سنبھالگ ءُ ہرچ زون ءِ سنگتانی کمرہ ءَ یک پہ یک روگ ءُ آہانا حال پرسی کنگ کہ شمئے مشکلاتے ہست، شمارا دگہ گپے ہستے۔ ءُ آئی ءِ ہمراہی عقیل پرویز ات، ءُ آ مرچی دنیا نیستیں۔ بہرحال پدا پنجگور ءَ کہ بی ایس او متحدہ ءِ کونسل سیشن کہ ہلاس بوت، آ کیبنٹ ءَ ءُ آ کابینہ ءَ سنگت نیاتک گوں۔ تو ایشی ءَ پد گڑا بلے آگا عابد شاہ ءِ گوما گڑا وقتاً پہ وقتاً مئے کانٹیکٹ بوتا، مئے رابطہ بوتا۔ گڑا ہمے دوران اتکا ما پدا بلوچستان یونیورسٹی کوئٹہ ءَ، آودا آگا ءِ گوما، آگا کہ اتکگا وت بوتا، چیئرمین خلیل صاحب بوتا، ءُ سنگت ثنا بوتا۔ آ گڑا پدا ہمے ٹیم ءَ کہ انضمام ءِ کہ گپ ءُ ترانی چلگا ہر سئیں بی ایس او آنی، گڑا آگا ہر دائم مئے کمرہ اتک ءُ ہمدا کہ استیں گوما وہدے گوازینت۔ گڑا آگا ءِ گوما یک نزیکی مئے بو۔ پدا اسپیشلی کہ بی ایس او ءِ کونسل سیشن کہ بو، سنگل بی ایس او کہ آگا اودا جونیئر وائس چیئرمین سنگتاں الیکٹ کتگا۔ گڑا آئی ءَ پد آگا ءِ گوما پدا ما ہما ٹیم ءِ حصہ اتاں، ہمودا گوں سینٹرل کمیٹی ممبر بوتگ اتاں۔ گڑا آگا ءِ سنگت ثنا ءِ گوما یک سکیں شریں نزیکی، سکیں شریں دوستی یا آ بوتگا۔ آگا سنگت ثنا ہر ہما دوئیں سنگت کہ آیاں ایز اے یک، اسپیشلی ما وتی ہبرا کناں، درست سنگتانی گوما بلے ما وتی ہبرا کناں کہ یک مستریں براتی حسابا مارا ٹریٹ کتا، آئی ءَ کہ استیں مئے رہنمائی کتا، مارا سر ءُ سوج کتا۔ او آگا ءِ کہ ہما کار آئی ءِ کہ استیں تچ ءُ تاک بوتگاں، تو آگا کہ استیں ہما سنگتانی توکا یک سنگتے بوتا کہ آئی ءَ ہرچ وہد ءَ برے مکران ءَ بوتا، برے جلاوان ءَ، برے سراوان ءَ، آئی ءِ زندگی ءِ آئی ءِ یک مقصدے ہمے بلوچ ءِ آزاتی ءُ بلوچ گلزمین ءِ رکینگ چہ قبضہ گیراں ہمائی حوالہ ءَ بوتا۔ تو اے دوران ءَ کہ بی ایس او ءِ کہ مئے یک جاگہے بوتا ءُ بازیں ٹائم، بازیں وہد کہ استے گوستگا، اسپیشلی کہ وہدے نواب اکبر خان ءِ کہ شہادت بوتگا، گڑا آئی ءَ اولی رندا بی ایس او ءَ را کہ استے لیڈ کتگا، پرچا کہ چیئرمین ءُ مئے کہ استے وائس چیئرمین بشیر زیب ءُ کہ استے سنگت ثنا دوئیں زندان ءَ اتاں۔ گڑا آگا کہ استے یک شریں وڑے ءَ تنظیم ءَ را کہ استے رہنمائی کتگ۔ حالانکہ مئے تنظیم ءِ بازیں سنگت گرگ بوتگاں، بلاہیں کریک ڈاؤن یا اکبر خان ءِ شہادت ءَ پد۔ بلے پدا ہما سنگت ءِ ہمت ءَ، آئی ءِ جہد ءَ کہ است آئی ءَ چی حساب ءَ لیڈ کتگ ءُ چی حساب ءَ ہما کار ءُ تنظیم کاری کہ بوتگ ات، آئی ءَ دیما برتگ ات۔ تو آگاہ ءِ گوما پدا رندا مئے کہ ما کونسل سیشن ءَ کہ شتگ اتاں، غالباً 2008 ءَ یا 9 ءَ، من انوں ٹائم یاد، ہما وہد یاد آیگ ءَ نہ، بلے اودا کہ ما شتگ اتاں گڑا ما دو پینل جوڑ بوتاں، یکے کہ است چیئرمین بشیر زیب ءِ سربراہی ءُ دومی سنگت ثنا ءِ۔ گڑا آگاہ اے ٹیم ءَ من دیتگ ءَ سکانی سک پریشان ات ءُ آئی پریشانی ءِ مستریں وجہ ایش ءَ کہ ہر دو پینلانی توکا ظاہر الیکشن بیت، یک پینلے کپی ءُ آئی ءِ بچین ہمیش ءَ کہ تنظیم مہ پروشی۔ پرچا اے ہرچ وہد ءَ بی ایس او ءِ توکا بوتگاں کہ بی ایس او ءِ یا پارٹیانی توکا کہ دومی گروپ کہ کپتا، آیاں پدا پہ وتا دگہ یک دڑائی یک تنظیمے جوڑ کتا۔ بلے آگاہ ءِ سکیں پریشانی کنی، مدیت آئی ما محسوس کو آئی ءِ کست ما گپاں چے، ہمائی رویاں چے کہ سک باز پریشان ءَ کہ تنظیم ءَ را چیزے مہ بی۔ بلے گڑا اتکگ ءَ مئے کرا، بلوچستان یونیورسٹی ءِ یک بلاک ءِ 52 نمبر کمرہ ءَ کہ ما ہمودا نندوک اتاں، گڑا آتک من سنگت ثنا نندوک اتاں، گوشتی کہ منی یک دزبندی گوں شما کہ اگاں چیزے بی تنظیم ءَ را باید ہچ مہ بی، تنظیم ءِ واسطہ ما کستے وتی شپ روچ پیغام ءَ او ہمے عرض ءَ کہ راہ مسافراں ہوار انڈے، سنگت ہوار انڈے، تا بلوچستان ءِ آزادی ءَ ہوار انڈے۔ سلامت باتے۔ درساں چہ پیسر من راج شہیداں سور سلام پیش کناں و سلام کناں ہما پسگاں کہ آ اے وہدا دژمن زندانا بندیگ انت۔ درو بات ہمبلاں، شمئے سنگتانی لک منتوار کہ منا یک انچو انسانے سرا گپ پرمائینگ ءِ موقع دئیگ ءَ کہ آئی کرد، آئی نظریہ و آئی فکر ماہ و روچ ءِ دروشم ءَ رژنا انت۔ درستیں ہمبل و ہمراہ دوست بنت، بلے اے ہم راستی یے کہ لہتے انچیں ہمبل ہم است ات کہ مدام دل ءِ تہا نقش بنت۔ برے آیانی کندگ، برے زانت، برے اوپار، نہ زاناں اے پیمیں جہدکارانی کرد ءِ سرا دگہ چے گپ بکناں۔ بس ہمے گوشاں کہ اے وڑیں مردم وتی مٹ وت انت و دنیا ءَ بس یک بارے ودی بنت۔ مرچی آگا جان ءِ شہادت ءِ سال روچے، آگا عابد شاہ ہمے پیمیں ہمبلے بوتہ کہ آئی کرد، آئی زانت، آئی کمٹمنٹ من سرپد باں کہ درستیں راج ءِ واستہ یک مثالے ات۔ سنگت باز آں، بس من کموکے گپ جناں، من لوٹاں کہ من وتی و شہید آگا جان ءِ کستے من زندان ءِ کسہ ءَ دیما بیاراں۔ 8 اگست 2002 ءِ روچ منی واستہ یک اعزاز ءِ روچے، یک یادگری ءِ روچے ات۔ اے روچا بلوچ راجی راہشون ڈاکٹر اللہ نظر بلوچ ءِ شدکش ءِ زہرشانی ءَ 10 روچ سرجم بوتگ ات، بلے زورگر سرکار بلوچ نودربرانی جیڑہ ءَ گیش ءُ گیوار کنگ ءَ تیار نہ ات۔ مئے راہشون ڈاکٹر اللہ نظر ءِ تب ہم سک نگیگ ات۔ وتی راہشون ءِ نگیگی ہمبلانی گوما اوپار بیگ ءَ نہ ات۔ گڑا منا یات بیت کہ ہمبل ظہور گل، چیئرمین مالک، ڈاکٹر امداد، شہید کریم جان، شہید حکیم جان و باز دگہ ہمبلاں ہمے پیسلہ کرت کہ مئے دگہ لہتے ہمبل ہم شدکش ءِ زہرشانیاں بہر زیراں۔ گڑا بوت کنت کہ زورگر سرکار مئے کرتگیں ہما پیسلہ کہ بیتگاں، آنی سرا چمشانکے بدنت۔ من سرپد باں، منی وش بہتی ات کہ ہمبلاں اے سوڑگ کرت کہ بی ایس او آزاد ءِ نیمگا آگا عابد شاہ و جلال زہرشانی ءَ بہر زورنت۔ اے شدکش ءِ زہرشانی مئے سیمی ہمراہ کہ استاں ادا بی ایس او اہمان ءِ دومی سرکماش ڈاکٹر شفیع دانش ات۔ منی وش بہتی ات کہ من و منی بیلی، منی ہمبل، منی سنگت یکیں منزل ءَ جنزان بوتیں و ما چوشے ہم سرپد اتاں کہ اگاں زورگر سرکار بولان میڈیکل کالج ءِ جیڑہ ءَ گیش و گیوار مہ کنت، گڑا مئے مرگ المی انت۔ بلے مئے ہما ہمبل کہ گوں آیاں ارواہی سیادی یے بیت، گڑا اودا مرگ کہ استے، منی خیال ءَ آئی حیثیت ختم بیت، آ ہچ معنی نہ داریت۔ بلے آ وڑ مرگ ہم کہ استے انسان ءَ منی خیال ءَ آ وش بت تے انسان باں کہ اے وڑ مرگ کہ آور برسی کہ اے وڑ ہمبلے کہ استے آئی ہمراہ بہ بی۔ بس دل ءَ ہمے وشے کہ استے گمان ودی بوت ات کہ من و منی بیلی ہوار ایں۔ اے وہد ءَ پدا منا مستریں پریشانی و مئے سنگتانی مستریں پریشانی ایش ات کہ مئے راہشون اللہ نظر ءَ ہچ مہ بیت کہ مئے راج ءِ امیت کہ استے مئے راہشون انت۔ ما شال پریس کلب ءِ دیما زہرشانی کنگ ءَ اتاں کہ ادا پدا پولیس آت و مارا دستگیر کت و منی ہیال ءَ ہمے کوئٹہ سیکرٹریٹ ءِ کہ استے پشت ءَ شاید صدر لائن ءِ، سول لائن ءِ، ہمودا ہما پولیس کہ استے ایشانی تھانہ کہ استے ہمودا کہ استے بندیگ کرت۔ من یاد بیت کہ آغا عابد شاہ ءِ میدہ ہم شر نہ ات، طبیعت ہم نگیگ ات، بلے آئی ابید آغا جان گوں پرمڑائے کندگ ءَ مارا دلبڈی دئیگ ءَ ات۔ مئے زہرشانی ءِ 14 گھنٹہ ءِ رند ءَ کہ استے ہلاس بوت۔ اے وہد ءَ کہ استے من یاد بیت کہ بی این پی ءِ ولی کاکڑ و نائلہ قادری و بی ایس او ءِ چیئرمین امان اللہ کہ استیں آتکاں ہمودا شپ ءِ 1:30 بجہ ات، 1:30 بجہ ٹائم ءَ، گڑا ہمے مارا گوشت کہ شما نوں کہ استے وتی زہرشانی ہلاس بکنے، شمئے ہما جیڑہ کہ بیتگاں، آ ہلاس بیتگاں۔ گڑا آغا جان ءَ تو بچارے، آغا جان جتا ہمدا کندگے گوشی، ما چے بھروسہ بکناں کہ مئے جیڑہ ہلاس بیتا؟ شر اگر جیڑہ ہلاس بیتا، گڑا مارا ببرے وتی راہشون ءِ کرا۔ مئے راہشون چیزے بورے سرپد بئے کہ ما چیزے وارتا۔ مئے واسطہ ہمکس باز ایں۔ ما وتی راہشون ءَ گندگ لوٹاں و ما وتی راہشون ءِ اجازت ءِ بغیر کہ استے چیزے ورگ پہ مئے واسطہ حرام ایں۔ گڑا ادا دگہ یک گپے استیں کہ ادا ما ہمودا بندیگ اتاں، ہما روچے ٹائم ات، 3 بجے وہدا ہما ایس ایچ او ات، من نزاناں، انسپکٹر ات۔ آ جست کت، شما چے کنگ لوٹے، شما چے، پر چے وڑ کنگ ءَ؟ گڑا آغا عابد جان جتا کندگے ہمدا، گڑا گوشتہ کہ ما جیل ءَ روگ لوٹاں۔ چو کندگے گوما، چو پولیس والا چو کمو پریشان بو کہ شما جیل ءَ چے کنے؟ گڑا آغا جان ءِ کمٹمنٹ ءَ تو بچارے آ ٹائم ءَ ہم گوشی، مئے یک راہشونے ہمودا بندیگ کہ میر عبدالنبی۔ گڑا ما رواں کہ مارا چیزے روچ ہمودا میرے کہ استے دیوان نصیب بت۔ ہمے واسطہ ما جیل ءَ روگ لوٹاں۔ سر آغا جان کہ استے آغا ات۔ خیر، زہرشانی رند ءَ کہ استے گڑا ختم بو، مارا کہ استے ما شتاں سول اسپتال ءَ، گڑا نائلہ قادری، ولی کاکڑ و امان اللہ گون اتاں، گڑا ہمودا کہ استے ما شت دی کہ واقعی مسئلہ کہ استے ہلاس بوتا، گڑا ما واجہ وتی راہشون ءَ چہ اجازت لوٹتا، مارا چہ اجازت دا، گڑا مارا کہ استے چیئرمین امان اللہ کہ استے رسینت و سر کو پولیٹیکنک کالج ءَ۔ من و آغا جان گڑا شتا، آغا جان کہ استے ما نیو ہاسٹل کمرہ سنگت و درو ہمودا اتاں، چیئرمین مالک، ظہور گل، بشیر زیب، شہید حکیم جان، شہید کریم جان و دگہ باز سنگت۔ گڑا مارا کہ امبلاں دیست، گڑا منا یاد بیت کہ ظہور گل چہ درستا چہ پیسر جست کت کہ شمئے جیڑہ چون بوت و ڈاکٹر اللہ نظر کجا انت و چون انت؟ گڑا آغا جان پہ بچکند ءَ پسو ءَ دات کہ واجہ تب نوں وش ات، واجہ شتہ بولان میڈیکل کالج ءَ، مئے راہشون ڈاکٹر اللہ نظر ءِ جہد کہ استے سوبمند بوت۔ آغا جان، آغا جان ات، مرچی ہم من یاد کیت، گڑا چمانی ارس کہ استے دارگ نہ بنت۔ برے برے انچو گمان بیت کہ 2001 انت، من و آغا جان و آدگہ ہمبل ڈاکٹر اللہ نظر ءِ پرمائینگ ءَ بھگت سنگھ ءِ ما فلمے کہ نوک آتکگ ات، ما چارگ ءَ ایں۔ و برے برے انچو گمان بیت کہ من و آغا جان ڈگری کالج دیم پہ دیم کہ مئے ٹھکانہ بیتا، کیفے ایکو ہم ہمائی سرا کہ استے نشتگاں۔ درگاہیں شہیدانی بازار۔